اے موجود بھی پدا پکر کا من نزاناں بلکہ کسے بیات۔ بہرحال میں ہمشر دیوان جاری ہیں، شعر و شاعری ہے۔ یعنی پکر کہ یا بچارے ہمشی گدانی، ایرانی۔ ہمشی گلیں چاروکاں ما اتکیں پیسرا بنجل سرا، خواجکار نوکی کایاں شاعر پارٹی مانو صادق نور اتکگیں۔ من کیمرامین صادق نور ایں۔ ما چنے ابرے دار۔ بیا بچارے۔ اے پکر کا گونی میر حمزہ، میر حمزہ چیا نے تئی؟ واجہ وش اتکے۔ وش اتکے، الحمدللہ، سلامت باتے۔ منتوار، منتوار۔ مرچی چون لگی ترا اے دیوان؟ باز وش، وش باز نا؟ وش، انچو سالا بعد، ما انچو برات یک جاگہ سرجمیں دیوانے کنگا ایں، منی حال توکا باز وش۔ باز وش ایں، منتوار حنیف جان۔ سنگتانی دیوانا گوشانے، وتی وشی مدام من کم زرتگاں۔ وتی وشی مدام کم زرتگاں۔ وتی وشی من مدام کم زرتگاں، کندان کندانا من تئی گم زرتگاں۔ واہ، واہ، واہ۔ بس ایں نوں منا نندگ در ملکے۔ یعنی بس۔ دو سے بنداں۔ او۔ صحیح ہے نا؟ جی ہو۔ بس ایں نوں منا نندگ در ملکے۔ جی ہو۔ دگہ رندے منا توبہ پہ گندگ در ملکے۔ واہ، استاد واہ۔ نہ سستگاں چہ تو کدی نہ سگتگ چشیں دوری۔ نہ سستگاں چہ تو کدی نہ سگتگ چشیں دوری۔ اوڑے ابرار ترا وعدہ کجا آؤٹ سر کت پہ مجبوری۔ واقعی۔ وتی وشی مدام من کم زرتگاں، کندان کندان من تئی گم زرتگاں۔ اے سے چار بند تاں۔ ہاں، باز ماشاءاللہ۔ صحیح ہے۔ جی ہاں۔ دگہ؟ دگہ گوشت کنے جا، کیمرہ تئیگیں، شاعری تئیگیں، دیوان تئیگیں۔ جی ہاں۔ دیوان منی بالکل اوڑا ما گوشت کنا۔ چہ گمانی کاروان ہمسفر مئے یار نباں۔ گمانی کاروان ہمسفر مئے یار نباں، چو کہ توئے تئی دزگوار نباں۔ واہ، واہ۔ چو کہ توئے تئی دزگوار نباں۔ تو پہ مطلب چارتگ شمشتگ منا۔ تو پہ مطلب چارتگ شمشتگ منا۔ اے مطلبی دوست تئی وفادار نباں۔ تو رپتگے چداں چہ منی شہرا چی شتے۔ تو رپتگے چداں چہ منی شہرا چی شتے۔ ہاں۔ من زاناں اے میتگ پدا بازار نباں۔ نباں۔ گمانی کاروان ہمسفر مئے یار نباں۔ چو کہ توئے تئی دزگوار نباں۔ تو لیکے گنوک من چو شے ء دیوانگاں۔ ہاں۔ منا تو لیکے گنوک من چو شے ء دیوانگاں۔ اگاں کسے ترا دوست داری چو منی وڑا ابرار نباں۔ واہ، واہ، واہ۔ گمانی کاروان ہمسفر مئے یار نباں۔ چو کہ توئے تئی دزگوار نباں۔ دزگوار نباں۔ منتوار واجہ حنیف جان۔ اشت حنیف ابرار اور مئے دیوانا صادق نور ہم نشتا اور سلام ساحل ہم نشتا۔ اور انشاءاللہ دیوان ہمے وڑا جاری ایں، شما چاران کنے اور ما ندر کنان کنے شما واسطہ۔ تو یک شعرے میں بس ایر کنے یوٹیوب۔ اب ہرچی گوشت کنے بگوش، اے پوری دیوان مرچی 30 منٹ ولاگ شمے سرپا بنی نا۔ انوشی یا منٹ یا حنیف جانا گو نو تو مثالے۔ مرچی میں صاحب ہیں۔ مرچی شمے، مرچی شمے۔ ولاگ جن مارا۔ مائنڈ مکن، شاعری تو مائنڈ کو تھوڑا پچھتا کر۔ ہاں۔ اچھا، بس کن، ہاں۔ سرا پدا سایاں نے۔ سرا سایاں پدا۔ ہاں۔ نہ، مشکل نہیں۔ کیمرہ اسٹارٹ ہے؟ بابو، کیمرہ اسٹارٹ ہے۔ زاہد۔ ہلو رئیس۔ ہلو۔ جی۔ ہلو۔ جی، جی۔ مگو بارے پہتی نسی دیگه، آپ ما پی چیزی بیاری گو، چی بیاری گو دیگه؟ اچھی تھی دل بگوشی۔ ٹیری بیار گو۔ ہمیں بشی برف بیار گو۔ تی جند لوٹی، ہرچی تی۔ بیارن گو۔ آؤ۔ ہما وڑا تی دل لوٹی، باقی کدیا۔ وداری گیں تئی۔ تئی ودار ما۔ دیوان جکستا دا کجا شاعری بیگائیں۔ کروس دنو مڑتگاں۔ ارے، حنیف۔ چی تئی مطلب و منزل پورا بگوش۔ مارا تہنا کنے ترانگے جنگلا۔ مارا تہنا کنے ترانگے جنگلا۔ گریوے ارساں شلے جند سورا بگوش۔ واہ۔ چی تئی مقصد و چی تئی مطلب و منزل پورا بگوش۔ باز وش۔ مئے گنوکی ءِ حالا کپودر ببر۔ مئے گنوکی ءِ حالا کپودر ببر۔ مئے گنوکی ءِ حالا کپودر ببر۔ چو مکن جنتی ماہیں حورا بگوش۔ چی تئی مطلب و منزل پورا بگوش۔ روچے کئیت ہم چشیں پہ منا تلوسے۔ واہ۔ روچے کئیت ہم چشیں پہ منا تلوسے۔ بیا پدا بزگاں صادق نورا بگوش۔ واہ، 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 واہ۔ روچے کئیت ہم چشیں پہ منا تلوسے۔ بیا پدا بزگاں صادق نورا بگوش۔ چی تئی مقصد، مطلب و منزل پورا بگوش۔ سر گرے تو روئے چنچو دورا بگوش۔ چی تئی مطلب و منزل پورا بگوش۔ رنگ انار، چم کمار، دست نیاں نقش و نگار۔ چم قدہاں برواں سگار۔ چم قدہاں برواں سگار، باپیں بدن بخشی قرار۔ واہ، واہ۔ باپیں بدن بخشی قرار، تہنائیا بیا تئی ودار۔ پر زیملیں دوست ءِ توار۔ پر زیملیں دوست ءِ توار، بل نوشگا دستاں بدار۔ واہ۔ دوری کشیت ساعتے مدار۔ دوری کشیت ساعتے مدار۔ گوانک صادقا سمار۔ رنگ انار، چم کمار، دست نقش۔ باز وش، باز وش۔ کٹو، بانکلے، کٹو۔ بانکلے، کٹو۔ بے وابیں دیدگاں پچے آرام ببات۔ تئی سنگتی ءَ مارا۔ دیوان جاری ہیں۔ حنیف ابرار، واجہ ماجد جان، صادق نور، سلام ساحل، بھائی مرگی۔ او، میں۔ زاہد جان۔ زاہد جان۔ او۔ او۔ تگاری سرا کتا اللہ حکما۔ او۔ منا مسوچ گوشی منا بمب بدے۔ او۔ منا مسوچ بمب بدے۔ منا بسوچ۔ منا بسوچ۔ بمب بدے۔ من انگا ہما چگردی زگالاں۔ واہ، ما انگا ہما چگردی زگالاں۔ او، وش اتک کنے، وش اتک کنے، واجہ زاہد رئیس صاحبا، وش اتک کنے تئی دیوانا، وش اتکے، واجہ وش اتکے۔ وعلیکم السلام، وعلیکم السلام، واجہ تو وشے، وشے، جوڑے، ڈڈے، خیرتے۔ بالکل، بالکل۔ آئی واہ، آئی واہ، واجہ تو وش اتکے، وش اتکے، واجہ۔ او، زاہد جان، وش اتک بکنے، زاہد جانا۔ او، سلام، وشے، جوڑے، جا زبردست، زبردست۔ او۔ او بھائی۔ ایشی، اے انچیں شارٹ نا، شما کشا یک یک۔ بھائی، یک تو، تئی نو ریش شکر نو تو رنگ منگ نظر ہے، گو میں اڑے تو۔ چی شرم کپی، اے پیریں مرد گونے لشکری گونڈو۔ اللہ پدا مچاں، چی نہیں۔ فوجیاں یا بابیا، ماچ بوتگا جتگا۔ ما چوک نہیں، ما شمئے ہمراہ، ما شمئے ہمراہ۔ ترا یاد نہیں، ترا یاد نہیں تو شیر جانا لکھ۔ آیا بیالے۔ ہم رش پوری بوتگی، شپے کروڑ پجا پر آپ کگی۔ ہاں۔ شما یاد ہے؟ شما یاد ہے؟ شما مزاتگا تے وہ شپے کروڑ بجا آپ کے کروڑ بجا اصلو، اصلو من یاد کن، زور پر دمبا گپتے۔ اے ترواز ایری، کئی لوکیشن ءَ بچارے۔ باریں مجی ماجد باریں آسے کنگی۔ سالونکی بانوری چی؟ سالونکی ماجد بانوری؟ سالونکی، ہاں؟ آئی واہ۔ کوکروکوک۔ ایشانی سرا ایں۔ سجیں آئٹم مان۔ سجیں سامان مان کتگاں۔ چی چی مان؟ ٹماٹر ءَ بگر دا پلپل۔ پلپل تا آلو، واقعی، واقعی۔ چک دو نماسک دروم دایاں۔ تیار بی۔ بالکل۔ اے تیری، آ پسی گوشت چون کنے؟ پسی گا ما دلمانی تکا بنا۔ تکا، ہاں؟ ہاں۔ شکاں جتگاں؟ تہمتانی بیر۔ او۔ رداں کی نثر۔ تو ایوکے من ایوکاں۔ تو ایوکے من ایوکاں۔ جہان ءِ دوداں چپی۔ جہان ءِ دوداں چپی۔ تو ایوکے من ایوکاں، جہان ءِ دوداں چپی۔ ادا گناہ گناہ نہ انت۔ ادا گناہ گناہ نہ انت۔ ادا ثواب ماں سانکلاں بستگیں یک زندی۔ ادا ردی گونڈکیں تئی شریاں بباہ دنت۔ ادا گناہ مجتی ثواب ءِ دامنا ردیت۔ تئی گناہ چے ات بگوش۔ تئی گناہ چے ات بگوش کہ آ نگاہ ءَ کشتنت حیا ءِ پٹکیں آپ۔ کہ آ نگاہ ءَ کشتنت حیا ءِ پٹکیں اے آپ۔ کہ آ تئی پاکیں دامن ءَ گمانی آس روک کت۔ ہوس ءِ چرکیں زرا چنیں جنک جنین کت۔ حیال ءِ کہ آ نگاہ ءَ کشتنت حیا ءِ پٹکیں آپ، کہ آ تئی پاکیں دامن ءَ گمانی آس روک کت۔ ہوس ءِ چرکیں زرا چنیں جنک جنین کت۔ پدا من ءُ ہدائیں دل، پدا من ءُ ہدائیں دل امیت ءِ واہگیں چراگ زرت روک کت۔ دوبر ما مرتگیں دلارا ساہ مان کت۔ آ زندگ ات پہ واہگے، آ زندگ ات پہ واہگے گوں وشدلی ءَ چارتی منا بلے۔ ہمے دمانک ات، ہمے دمانک ات کہ تہمتانی بیر چٹ اتنت مئے ہر گورا، گروک شہم وارت تئی منی دل ءِ سرا۔ اسیر ءِ سہریں شہر ست پہ کلہ ءَ، اسیر ءِ سہریں شہر ست، شہر ست پہ کلہ ءَ مرادگیں درہیں مراداں ساہ دات۔ پہ کلہ ءَ مرادگیں درہیں مراداں ساہ دات۔ منزل ءَ پہ ارس راہاں ماتلاں۔ دل سپائیاں من چونیں بے وپاہاں ماتلاں۔ اے منی دل گامیا دیما نہ منی جنزگا۔ اے منی دل گامیا دیما نہ منی جنزگا۔ آ پہ من ساہتے نہ جلاں، من پہ آہاں ماتلاں۔ دل سپائیاں من چونیں بے وپاہاں ماتلاں۔ پہر بندیت پہ ہماہاں روچی دنیا الما۔ پہر بندیت پہ ہماہاں روچی دنیا الما۔ بے تما و لب و لالچ جنگ جاہاں ماتلاں۔ دل سپائیاں من چونیں بے وپاہاں ماتلاں۔ و ہر کسی کرداراں پدر بے ریائیں وہد کنت۔ ہر کسی کردار پدر۔ ہر کسی کردار پدر بے ریائیں وہد کنت۔ انگتا لہتے ماں وہدے واب جاں مہتلاں۔ چے مئے بستار، چے مئے بستار صادق ما گوں کیف و قدحاں۔ چے مئے بستار صادق ما گوں کیف و قدحاں۔ آگہی گوازینتگاں شپ پہ سباہاں ماتلاں۔ دل سپائیاں من چونیں بے وپاہاں ماتلاں۔ چم کوراں منزلا پہ ارس راہاں ماتلاں۔ دل سپائیاں من چونیں بے وپاہاں ماتلاں۔ منتوار۔ باز وش، گرانیں چیز۔ تو چی زبردست۔ تو وتی کا بون، متی کتاب دیما داتا۔ منی کا اچھی لیٹین، ہر تاکا لیٹین، ہر تاک یک شعری۔ بے حسابا گلاسانی گپا مجن۔ واہ، واہ۔ من جزماں روچی پتو کایاں۔ واہ۔ من جزماں روچی پتو کایاں۔ رتکگیں ارسانی گپا مجن۔ آگہی داگ دنت منا مالکائے۔ آگہی داگ دنت منا مالکائے، بے مانئیں وابانی گپا مجن۔ بے وابیں چمانی کسہ ءَ میار، بے وابیں چمانی کسہ ءَ میار، تلبستگیں لنٹانی گپا مجن۔ تو ابرار باریں کجام اوستا نشتگ ئے شالا؟ تو ابرار باریں کجام اوستا نشتگ ئے شالا، بے حاجتیں دلبرانی گپا مجن۔ کدہ و کیپانی گپا مجن۔ اے ریش بے حسابا گلاسانی گپا مجن۔ قصہ مکن کہ من چو گلاس زندے چکاسے باریں چطور واہ۔ واہ۔ زندے چکاسیں باریں چطور باں۔ گوشے دوزہ آسیں باریں چطور باں۔ او شیشگ شراب التا انگت نشہ نہ۔ واہ۔ شیشگ شراب التا انگت نشہ نہ۔ آخری گلاسیں باریں چطور باں۔ واہ، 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 واہ۔ السلام علیکم گلیں راج، ہر کجائے وش و سلامت باتے۔ مرچی ما اتکیں گوں سنگتاں۔ یک دیوانے کسانے کتا، ادا ما کورا اتکگیں، مئے لوگانی پشتیں، سک باز نزدیکیں اور اے جاگہ نام کنا ملا بست۔ اور باز ما انجوائے کنیں مئے دیوانے۔ باز وش۔ زند کرتا بہا زرتگ دوست بزیری۔ او۔ زند کرتا بہا زرتگ دوست بزیری، یک نگرہ یاری منی کشکول تہا ایں۔ شر ہرچی بہ بی ظاہریں رنگا چہ وتیگا۔ شر ہرچی بہ بی ظاہریں رنگا چہ وتیگا، بہ لیک ہزار جنڈول تہا ایں۔ واہ، سلام ساحل، واہ۔ زوت بیا زند منی اندول تہا ایں، تو ساعتے میائے بزاں چاتکول تہا ایں۔ شکریہ واجہ۔ منتوار، منتوار۔ آلو بھائی زبردست۔ عرضیں۔ شی من درچکیاں تو بیا منی ساہگا۔ من درچکیاں تو بیا منی ساہگا بنند۔ من روچیاں تو بیا کمے روتاپ بکن۔ من موسمیاں تو ساعتے ڈنا درا بچار۔ من بیا تو ساعتے ڈنا درا بچار۔ من ہوریاں بالاد بویسین۔ من ہوریاں بیا وتی کشیں بالاد بویسین۔ من گواتیاں نوں وتی دیما بگر۔ من گواتیاں نوں وتی دیما بگر۔ من تبد و لیواریاں وتی آپ جن وتا بپوش۔ واہ۔ من تبد و لیواریاں وتی گشانا آپ جن وتا بپوش۔ من آسیاں دست مجن کہ تو سچے۔ من آسیاں دست مجن کہ تو سچے۔ من ہارے نہنگیاں بیا وتی پاداں ڈوک موشے بدے۔ من ہارے نہنگیاں بیا وتی پاداں ڈوک موشے بدے۔ من سنگرتگیں آپیاں بیا وتی کشیں بالادا بشود۔ من سنگرتگیں آپیاں بیا وتی جانا بشود۔ من پیریاں ما کوہ سرے باڑمے رداں۔ من پیریاں ما کوہ سرے باڑمے رداں۔ من تلکاریاں ما کور لاپے کپاں۔ من ایشرکیاں یک دردی ءِ دوا باں۔ من تسویاں بشاپ منا دار بکن۔ من تسویاں بشاپ منا دار بکن۔ من چگردیاں ببر منا زگال بکن۔ من چگردیاں ببر منا زگال بکن۔ من وشیاں بزیر منا کندان بکن۔ من وشیاں بزیر منا کندان بکن۔ من گمیاں بپروش منا درشان بکن۔ من درچکیاں تو بیا منی ساہگا بنند۔ من روچیاں تو بیا کمے روتاپ بکن۔ واہ، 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 زبردست۔ نظم۔ اے نظم یا۔ بے شک۔ اچھا، نظما اور شعرا زاہد جان، چی فرق ایں؟ نظم اور شعر اور آزاد نظم، شا چی فرق ہستیں؟ نظم اشی کہ باز نظم است پابنداں۔ یعنی، او باز نظم است انتو کا یعنی پابندی نہیں۔ نیستیں۔ مثلا یا حرف جیسے کہ تو دو یا کہ تو لمبائیں مشینے۔ او۔ لینی تو، بلے اشی کہ پہ ہما طریقہ۔ طریقہ۔ ارے زبان چون ہر چیزی بھی مطلب تو شعری چیزی نوشتگن تئی توکا جمالیات مطلب ڈولداری بی بی، ڈولداری تام بی بی، انو تام۔ جیسے کہ تو نارشتی بنائینے نا۔ ہاں، ہاں۔ مسالہاں، واداں تو اشا پہ طریقہ سرا وادے کہ مان کنے، گڑا تئی یا نارشت انو یا مطلب تامدار کہ بھی مس چارے پانچے نان ہوتی ورے۔ ورے، بالکل۔ یعنی تامداری لوٹاں۔ نان، نان کپی، بس، یعنی ہما انی پہ سرے چشمہ چہ بگر، انی پہ تپاد لنکا تاریخ پہ یکے بھی نظم۔ نظم، یک آزاد نظم یا غزل۔ آزاد ہمائی اوشاں، آئی ردیف نہیں، پابندی نہیں، جیسا نہیں پہ وان۔ یعنی سمپل، سمپل مطلب۔ جیسا تو وانتا پتے۔ غزل پتے۔ پتے۔ غزل پتے۔ پتے۔ سمجھگا ہے؟ دستوں چکے۔ دستوں۔ پتے، پتے چکے دستوں۔ اچھا، اچھا، بالکل۔ صحیح ہے؟ دستوں چکے نظم نماسگیں۔ بالکل۔ آزاد نظم اڑاسگیں۔ اڑاسگیں۔ یعنی ہمینچو بسمجھ کہ یعنی کمتر، جالتر، بستر، دیماتر۔ اگاں کسی بلوچی ءَ سمجھی نا، ہو۔ مین گپ غزل، دستونک، آئی ءَ گوشنت آزاد لچہ، آزاد لچہ۔ پابند لچہ کہتے ہیں، پابند غزل کہتے، پابند لچہ کہتے، دستونک تئی کہتے ہیں، غزل کہتے ہیں، آزمانک کہتے ہیں۔ ہاں؟ ہزار بلوچی توکا انو تو وتی نام ءِ بارہ ءَ سرپد ئے، ولید ءِ لبز ءِ مانا چی؟ ہاں؟ اے انو تو من ترا ثبوت کناں دیاں، ولید اے کہیرے۔ ہاں؟ تو شا او اے کہیرے۔ من ترا شا کجام وڑا کہیرے؟ تو چی منا ثبوت کنے دے؟ اے چیزے نا۔ جیسا غزل، ہاں، دستونک، ہاں، تئی نظم، پابند نظم، آزاد نظم، دستونک، پابند غزل کہتے ہیں۔ غزل توکا پابندی بھی کہتے ہیں۔ تو ہچ گوشت نہ کنے آئی توکا۔ کڑی درو سانکلا ترا مان بستا۔ مان بستا۔ اے وڑیں داشتا ترا ہچ شعر تی دیما نہ رو یا لفظے تو گوشت نہ کنے۔ برگ نہ بی۔ تاکہ کمائنگ مہ بی، تاکہ زمزیل پہ زمزیل، کڑی پہ کڑی مہ بی۔ کڑی مہ بی، تو سوال پیدا نہ بی، لفظ بلوچی ہے تو آئی اگاں دیما برت بکنے۔ ما انچو دست گٹیں، وتی شوق وہاں درو پشتا دور داتے۔ زندگی ہے نا۔ کتاب نوانے، لفظ نہ سکھے۔ ما مہاراشٹر فیس بک بی، یوٹیوب بی، تو بچارے منی کمنٹ چیزا کسی نوک باندیں چینے۔ آئیے منی کمنٹ ہمیشہ بھائی بلوچی تو دو لفظ زانے کئی ہنر یا بلوچی شاعری بارے دو لفظ زان، آئیے بلے خود ڈائرہ ایک یک نہ یک روچی آئیے اصلاح کنوک تو وت۔ پدا چارے تو 20 سال بعد من لکھتا کئی ہنر چیا، 10 سال بعد دے تو کا معلومات بیتی۔ تئی شعر اصلاح گوں ہمدا۔ ہاں؟ ما ہر وقت اے پسے گوشتیں اور اے مرگیں، ہاں؟ تیار۔ ہاں؟ تیاریں؟ چاریں باریں۔ او بارے اڈے کاش، بارے اڈ درکے نا۔ ہاں؟ اے، اشی میں کیا اڑکو؟ ہاں، ماجدہ، حنیف صاحب گوشی ما اڑکتا۔ ہاں؟ ہاں؟ ماجدہ؟ او، واقعی داندلی بو نا۔ سنگتاں بچارے مرد موجود ہیں، اوتی نامے۔ نامے کرے گا۔ اگر موجود نہ بوتے مرچی، ایشیا فنڈے ہاں، برسی۔ ہاں، یہ ہاں۔ چطور عوام ہے؟ حقیقت گپ شی شررنگی ہے، ڈولداری سرا اے مردم نا۔ دیما روتے، ہاں؟ ہاں؟ نہ، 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 یہ داندلی، بابا، یہ نہیں، نہیں، نہیں۔ یہ وڑ نہیں تو جے؟ اگر یہ مرد برابر ہے۔ کریم جتا واج او۔ برابر ہے۔ او۔ واجہ محمد علی بوجا، اے رندا اسی ما اوٹا اوشتا۔ اوٹا اوشتا۔ تو کہ مرگا مردے ناما کنے تو چیئرمین بے بے تو سچ پنڈا ہو۔ اے ماری، ماری، اڑے سنگتا، ماری، اڑے نہیں کسی ماری۔ ہاں؟ ہاں؟ ماری۔ ماری، ماری۔ ترتیبیں بسم اللہ الرحمن الرحیم گوشی بکشے۔ اشوے پس گوشت کجا؟ ہاں؟ آ، اشکراٹ سر آیا، آس آیا۔ میں حیران چیزی گاریں۔ برو بیارتے۔ پس گوشت چی واسطے لوگوں برگ واسطہ ایری؟ ہاں۔ منی مشین ہمشی کہ او۔ ما ارادہ کتگا بچک یہ مرگ گوشتا ورا ورا۔ کہ بیال بیال با۔ آئی مردم اے وتا وت ما وتی کنے واقعی۔ مزہ۔ مزہ دگری واقعی۔ واقعی زبردست۔ ہاں۔ نندا، نندا۔ اے مئے مسلمانی وراکی ما وارتگاں، او۔ اے سوری۔ سوری۔ او، برابر ہے، برابر ہے، برابر ہے۔ وجہ سے یار، او۔ سوری گوشتے ما ورگے نہیں۔ او، آ مسلمانی وراکی یا۔ سینگے، پس سینگے، او۔ شعر ایڑا ارزش، گمانی آس تہا بجوش بلے کسا حال مدے۔ گمانی آس تہا بسوچ بلے کسا حال مدے۔ دل ءِ اندر ءَ بجوش بلے کسا حال مدے۔ انچوش بکن کہ ترا دنیا میاری مکن۔ انچوش بکن کہ ترا دنیا میاری مکن۔ بکن کار وتا بکش بلے کسا حال مدے۔ بگندے ترا زمانگ ءَ وتی چماں کتگ۔ بگندے ترا زمانگ ءَ وتی چماں کتگ۔ ہرچیگیں وتی ارزاں وتی دامن ءَ بمش، بلے کسا حال مدے۔ واہ۔ دل ءِ اندر ءَ بجوش، بلے کسا حال مدے۔ واہ۔ وتی بیوسی ءِ حال ءَ من جست ءَ ترا کناں۔ وتی بیوسی ءِ حال ءَ من جست ءَ ترا کناں۔ ترا اجازتیں بیا من ءَ بکش، بلے کسا حال مدے۔ گمانی آس ءِ تہا بسوچ، بلے کسا حال مدے۔ دل ءِ اندر ءَ بجوش، بلے کس ءَ حال مدے۔ کس ءَ حال مدے۔ اچھا۔ جی۔ ہاں، ہاں۔ ما آئی ءَ دست بندی کنیں کہ وتی بارہ ءَ وت چیزے، چیزے بگوشاں۔ صحیح ہے۔ گلیں منو تئی رنگیں مجازیں۔ گلیں منو تئی رنگیں مجازیں۔ تئی جندیں رواجاں گوں۔ ابچکندیت دل ءَ تاہیر بکشائیت۔ نگاہاں لج باریں گپیا چکا کہ ترینیت۔ ہیالاں سنجیناں رنگ داں گیشیں۔ پدا من زندمان ءِ ترانگ ءَ پراں۔ پدا تو واہگانی کاروانے ءَ بہ بئے راہی۔ ہما مہرانی ہنکین ءَ دوبر نیادی بہ بیں من تو۔ پدا سرگواتی شیکاں واب ترینتیں مئے ورنائی۔ کوکلاں کوکوہے الہانتیں۔ ابد ماں کور تتکیناں، مہشتیننت ڈمبیں گورم۔ ندارگ ہر گورا شانتیں نگاہاں بس تئی بوتیں۔ بلے نازک لگوریں ترسیا دنیا رسینتگ عمر زندانا۔ ہزاراں راز درگورنت تہاریاں، تو پمن چونیں قہریں روچ، تہاریں شپ سرا مک دات۔ چطوراں من؟ شتے تو، شتے انچو نہ حالیگے نہ احوالی۔ واہ۔ وپاہیں اوست پرشتگ گنگ و دام و آسی زردے۔ چتو نوں پہر بنداں تئی سرا نازک۔ تو کجا زندانی روچاں بدل کن مہلبیں منو۔ واہ۔ کجا زندانی روچاں بدل کن مہلبیں منو۔ واہ، واہ۔ منتوار۔ منتوار۔ چیزے بوان۔ چیزے بوان، چیزے بگوش۔ واٹساپ ءَ انچو شنگ بوتگا، بلے منی نام چیز نیتکگا۔ او، دازن؟ سک شنگ بوتگا۔ او، بوانی، بوانی۔ دازن آ۔ ہمے شعرے صادق نورا بستا، مردماں شنگ کتا، تالان کتا۔ دازن گدان نا؟ ہمے شعر۔ باز نہ کئیں، اے شاعر واجہ صادق نور صاحب ایں۔ بلے ارشاد صادق صاحب۔ شعر چوشیں کہ دازن وپاہانی گدان۔ دازن وپاہانی گدان، دازن چو ماتا مہروان، دازن گلابے گواڑگی، دازن بہشتے میتگے۔ دازن وپاہانی گدان، دازن چو ماتا مہروان، دازن گلابے گواڑگی، دازن بہشتے میتگے۔ لگت نظر کئی دازنا، دازن کیا ویران کت۔ واہ۔ باریں کئی زار وار پہ دازنا انچو سچیت، دازن کسی میراث نہ ات۔ دازن بہشت پہ ہر کسا۔ دازن بہشت پہ ہر کسا، جانا کئی اے آس کپت، ویرانی کت دازن گلیں۔ مکاں مچٹاتے کدی او دازن بدوا بدیں۔ او دازن بچ کنگریں، دازن شمے اندو دمگ۔ واہ۔ واہ۔ او دازن ءِ بچ کنگریں، دازن شمئے ہند و دمگ، دازن تی ہندیں بانڑی۔ او دازن ءِ بچ کنگریں، دازن شمئے ہند و دمگ، دازن تی ہندیں بانڑی، پہ دازنا الم بجیڑ۔ دازن وپانی گدان، دازن چو ماتا مہروان۔ واہ۔ دازن وپانی گدان۔ زبردست۔ دیما چونے لکھتگا دگہ خیالی ہم بران، بلے دیما نشو، اے چو واٹساپ ءَ گڑا من یلہ دا۔ شاعری انچیں چیزے تو ہر وقت بجیڑ، بجیڑ دنیا ءِ۔ یاتانی گڈی عکس و ندارگ۔ تئی رنگ، ذات و ذریات ءِ دنزاں گپتگاں۔ زہیریگاں شنگتگیں مہپرانی سمارگا۔ کہ وشبواں بدرنزیناں ساجیں جیگے گٹ و گراں۔ واہ۔ سنجیں مہرانی ہمک ٹولیا بیگار انت دل، شے مرید ہانی و شیرین پرہاد۔ واہ۔ ساجیں جیگے گٹ و گراں، سنجیں مہرانی ہمک ٹولیا بیگار انت دل، شے مرید ہانی و شیرین پرہاد۔ مہر اللہ ایں درے پاک ابد۔ واہ۔ سیاہ پری، ساہ چی زند من دیما نیاراں، اے رنگ و دانگ ءِ جیڑہ نوں چہ منا چی ہلاس۔ واہ۔ کہ منی زرد ءِ مراداں گوں شمار پاکیں دل، سلہیں نیتانی لوٹوکیں جذبگاں۔